than the chapter of the names. So for example, we know that Allah subhanahu wa ta'ala, He comes, and your Lord comes, and the angels in rows. So this attribute is coming, but we do not derive that He has a name, the one who comes. There's no such thing. As opposed to the name, you derive from them attributes: Ar-Rahman, mercy; Al-Aziz, power, might, and so on. And because the names of Allah are the most extreme in perfection, whereas the attributes are those which that are have no imperfection. I'm sorry, the names are those that are the most beautiful. And the attributes are perfect when they are connected to Allah subhanahu wa ta'ala. But if the attributes are defining a human being, then they are not perfect. They have with it deficiency, weakness, need, the descending. Allah subhanahu wa ta'ala, He descends. His descends without any deficiency, perfect. Whereas a human being, when he descends in a deficiency, he has need, and he's weak in that weakness in that descent. Aidan, al-asma wa-sifat kilahuma yud'a Allah azza wa jal bihima. يدعى بأسمائه وصفاته يدعى بأسمائه وصفاته ويعني الذي يريد يعني يتوسل إليه سبحانه وتعالى بأسمائه وصفاته. وأما الذي يدعى هي الأسماء الذي يدعى الله عز وجل بأسمائه يدعى بأسمائه وإنما يتوسل بأسمائه وصفاته. يعني عندما تدعو الله عز وجل تقول يا رحمن يا رحيم يا ملك يا قدوس، يعني أنك تدعوه بأسمائه وتتوسل إليه بأسماء وصفاته. اللهم إنك أنت الله الذي لا إله إلا أنت، مثلا اللهم يعني أيضا تقول والذي نفسي بيده، يعني اللهم إنك تقول للشيء كن فيكون، تتوسل إليه بأسماء وصفاته. وأما الصفة فإنها لا تدعى، صفات الله عز وجل لا تدعى، وإنما يتوسل إليه بها. مثل يعني وأيضا يعني أيضا يحلف بأسمائه وصفاته، كما أنك لو حلفت قلت وكلام الله والذي نفسي بيده. وأما الدعاء فالدعاء خاص بالأسماء ليس بالصفات. ما يجوز لشخص أن يقول يا رحمة الله، يا كلام الله، يا وجه الله. الذي يدعى الأسماء، هذه من الخصائص أو الفوارق بين الأسماء والصفات. يحلف الله عز وجل، يقسم بأسمائه وصفاته، يستعاد بأسمائه وصفاته. أعوذ بكلمات الله التامات ما خلق، يستعاذ بأسمائه وصفاته، لكن لا يدعى إلا بأسمائه. لا تدعى الصفات، لا تدعى الصفات، وإنما تدعى الأسماء، تدعى الأسماء لأنها أعلام على الله سبحانه وتعالى. نعم. That there's a difference though between the names and the attributes, in that the names of Allah subhanahu wa ta'ala, we are allowed to make dua with them, but we're not allowed to make dua to Allah by His attributes. For example, we say Ya Rahman, Ya Rahim, but we're not allowed to say, oh, the one who's in His hand is my soul. You know, this is an attribute to Allah. We don't make dua to Him by this attribute. Ya wajh Allah, Ya qadam Allah. Yeah, هذا المقصود. We don't make, say, for example, oh, the face of Allah, oh, the foot of Allah. These attributes, we do not supplicate to Allah with the attributes.
But we can use the attributes to seek nearness to him. We can use the attributes to swear by the attributes. We can say, by the one in whose hand is my soul. By the one who, when he says, be, it is. This is swearing. You can do that. You can seek refuge with Allah's names and attributes. You can seek refuge by Allah's speech. But you cannot call. You cannot say, oh, the speech of Allah. Oh, the face of Allah. You cannot call, make dua. But you can do other things. ثم قال رحمه الله تعالى قال ومن جملة اعتقاد أهل السنة والجماعة أنهم يثبتون لله تعالى ما أثبته لنفسه وما أثبته له رسوله صلى الله عليه وسلم من الأسماء الحسنى والصفات العلى لا يتجاوزون القرآن والحديث الثابت عن رسول الله صلى الله عليه وسلم. هذا الأمر من اعتقاد أهل السنة والجماعة أنهم يثبتون لله تعالى ما أثبته لنفسه. قل أنتم أعلم أم الله؟ الله عز وجل يعلم سبحانه وتعالى أسماءه وصفاته، ولذلك أخبرنا الله عز وجل عن أسمائه وصفاته. أخبرنا سبحانه وتعالى عن أسمائه وصفاته. وباب الأسماء والصفات باب غيبي، باب غيبي لا يجوز أن نتجاوز فيه القرآن والحديث، أمر غيبي، لأن الله عز وجل لم يره أحد، الله عز وجل لم يره أحد، وكذلك ليس كمثله شيء، ما في شيء يشبهه أو يماثله سبحانه وتعالى، رأيناه حتى نصفه. فالله عز وجل لم نره، وكذلك ليس له مثيل، رأيناه. وعلى هذا فإنه لا يجوز أن نتجاوز القرآن والسنة الذي أخبر الله عز وجل فيهما بأسمائه وصفاته. الأمر غيبي، لأنك أنت لا تتحدث عن وصف شيء إلا إذا إما أنك رأيته أو رأيت مثيله أو سمعت أوصافه، ونحن ما رأيناه سبحانه وتعالى وليس له مثيل سبحانه، وإنما بلغتنا الأوصاف، الأسماء والأوصاف. ولذلك نقف عند الأسماء والأوصاف، الأسماء والصفات التي بلغتنا عن الله عز وجل، وما أثبته له رسوله. لماذا؟ لأنه أعلم الخلق بالخالق سبحانه وتعالى من الأسماء الحسنى والصفات العلى. لا يتجاوزون القرآن والحديث الثابت، لأن لا يقوم حجة بحديث ضعيف. الحديث لابد أن يكون ثابتا عن رسول الله صلى الله عليه وسلم، كما قال الأوزاعي رحمه الله: ندور مع السنة حيث دارت، ندور مع السنة حيث دارت. نعم. Then the author said, and from the belief of Ahl al-Sunnah wal-Jama'ah is that they affirm to Allah that which he affirmed for himself, and that which his messengers sallallahu alayhi wa sallam affirmed from the beautiful names and the high attributes. They do not go beyond the Qur'an or the authentic hadith. Here, this is from the belief. Why? Because Allah subhanahu wa ta'ala said, say, do you know better or does Allah? Allah knows his attributes, and he informed us, either in the Qur'an or in the hadith. So, and we're not allowed to go beyond what he has informed us, because he knows about him better than us. And to go beyond is not allowed. And so either, when we talk about something, it could be for one of three reasons. Either because we have seen it, or we have seen something similar to it, and therefore we can talk about it, or we have heard about it. So with Allah subhanahu wa ta'ala, we have neither seen him, nor does he have something similar to him, that we can say, oh, we've seen this similar thing, and therefore Allah, we haven't seen him, but he's similar to this thing we've seen. So all that's left is that which we've heard from the authentic narration. And if we do not have an authentic narration, then we cannot say anything about him, subhanahu wa ta'ala. قال رحمه الله تعالى يثبتون ألفاظ ذلك ويعلمون معناها
في لسان العرب الذي نزل به القرآن ويفوضون الكيفية لله تعالى لأن الله تعالى قد اختص بها فلم يطلع عليها أحدا من البشر. هنا مسألة وهي أن هذه الألفاظ التي جاءتنا وهي ألفاظ الصفات وأسماء الله وصفاته تثبت ألفاظا ومعاني. وأما الكيفية فإنك تفوض الحقيقة التي أنت لا تعلمها، لا تفوض المعنى. تفويض المعنى لا يجوز، لأن الذي يقول أنا أفوض المعنى يعني أنت لا تفهم القرآن الكريم. القرآن الكريم معلوم، ولذلك قال ومعناها بلسان العرب ويعلمون معناها. إذن أهل السنة والجماعة يثبتون ألفاظها ويثبتون معانيها على وفق اللغة العربية، لأن الله عز وجل بيّن أنه ألف لام راء ذلك الكتاب المبين، تلك آيات الكتاب المبين، وآيات كثيرة فلا يتدبر القرآن، الأمر بالتدبر إلى غيرها. الله عز وجل ما أمر بالتدبر وأن تعقل هذه الآيات إلا لأنه خاطبك باللغة العربية الفصيحة، والإنسان لا يستطيع أن يعقل ولا يستطيع أن يفهم إذا كان أعجميا. أما أن يكون عربيا فإنه يفهمها فهم اللسان العربي أي اللغة العربية. إذن يثبتون الألفاظ، إذن أهل السنة والجماعة يثبتون لهم. قال الله عز وجل بل يداه مبسوطتان، يثبتون لفظ اليد، يثبتون صفة اليد، معنى اليد أيضا، معنى اليد معروف، وما يؤولونه والذي يفوضونه هو كيفية هذه اليد، ليس لأنها لا كيفية لها، لا، إنما لأننا نحن لا نعرف كيفيتها. هي لها كيفية، لأن الذي لا كيفية له هو العدم، الذي لا كيفية له هو العدم. فإذا هم يثبتون أن هناك كيفية لكن لا يعلمها إلا الله. الله عز وجل له كيفية وصفاته لها كيفية، لكن ننفي عن أنفسنا معرفة الكيفية ولا ننفي الكيفية، لأن الكيفية إذا نفيت فهذا هو العدم، هذا هو العدم. إذن يثبتون، تبه لكلامي رحمه الله، يثبتون ألفاظ ذلك ويعلمون معناها. لماذا؟ لأنها في لسان العرب، لأن جاءت بلسان العرب، بلغة العرب الذي نزل به القرآن. كيف الله عز وجل يأمرنا بالتدبر وأن نعقل كلامه سبحانه وتعالى، وعلى زعمهم أننا لا نفهم معاني هذه الكلمات وأننا لا نعرف ما هي؟ إذن هذا قدح في نصح الله عز وجل لخلقه. ولذلك أهل البدع يسيئون لله عز وجل من حيث دروا أو لم علموا أو لم يعلم، وإن كانوا يظهرون التعظيم لكن في الحقيقة هم على الإساءة ورد الحق. قال يعلمون معنى بلسان العرب الذي كما قال سبحانه وتعالى إن أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون، تعقلون إذا كنتم تفهمون اللغة العربية. قال ويفوضون الكيفية لله تعالى، يعني حقيقة الصفة، ليس أنهم يفوضون الكيفية يعني ما أنهم أنها لا كيفية لها. قال لأن الله تعالى اختص بها، الله عز وجل اختص بأمور كثيرة ليس فقط هذه، علم الغيب، الغيب المطلق،
علام الغيوب سبحانه وتعالى. قل لا يعلم.